à peu près ce qui se passe. Nous connaissons les mécanismes à cause de l'instauration d'une vraie démocratie. Un gars, le citoyen Massagui de Rouhna à la justice, même c'est un colonel, un ancien colonel, mais il y aura le Dar Chab. Il peut la retraite, mais il y a il peut la retraite, il est facile, le corps, il y aura le Dar Chab, il manifeste avec le Chab. Un échelon de sang, il colonne, il est le colonel, il marche. الحنا مازالين نون فونكسيون مي هو قالني لا عسى عسى نكوني اش نخدم هو قال خاطر يرند القوى الشعب سي بور ساك والله فايمي باسكو نفغار ايونا دي الساعدين 30 سنه ديال النظام هادي ولا الشعب اي غير يا اخي نقارد الارميه كي دات مثلا هو قوم قال خوا خوا يبغي لا روتريت يا ولد هذه الحياه كنا هو البروبليم Il y a des gens qui sont venus me voir, ils disent voilà, un maître, comment ça se fait que tu vas défendre Karim Topou, tu vas défendre un colonel. Ah, mais tu es le colonel, il tient, il y a un roi, il est badra, il y a quelqu'un qui est badra, il doit défendre. Il doit défendre, mais ce qui est un pauvre malheureux, il a un bâtiment, il peut la retraite souffrante. C'est un cadre intègre. Il est souffrante, il peut être comme il a dit, il est un peu plus de vivre. Et il a un peu plus de vivre, il a un Donc c'est pour te dire, mais moi je vous ai dit, la justice n'a pas encore tranché, je vous ai dit c'est un procès politique. Sur le jugement, voilà le contraire, il va appliquer la loi. Mais nous, en tant que comité de défense, c'est un procès politique, c'est une tentative de porter atteinte à la révolution, alors je suis là et puis ça s'arrête là. الحمد لله دينيم لو كوني في تيزي وزو ميم لي سيرفيس دو سيكوريتي با يجو با مي بالك اللور درو دبينا راه خاطر كوني سي فاسيل تطير راسي ضايغ راه بوليس يخدم يا راه نو بوليس سي اون ماشين بوليس سي اون ماشين اونتر لي مان نورمالمون يفا اتر سيرفيس دو ليتا مي الله غالب اللي تمور تاع كينا بالك خاطر تقصر كل سن دي مدوكالا تقصر كل سن اكينين الله غالب لا نوقد يتسقيد شويه لكن راه حسن سوف هو السياقي اليو سيني لا مسيو لا انا ياك روح تروح لكن نص قرار راك اه تجبد راس في قدام كود يا هذه الافقار وهذه الجراح هذا ولا لوبيتال الواقي اللي ديباس مو نوكين كوني وما راني طا دو دروا ولا الشاب وثي خيار ميم انا الحوذي اللي مارش نزرب لي كيسون كادري بار دي سيرفيس مي لا ريفوليسيون كين اللي لا باش تليبيري لا بوليس تليبيري لا جوندارموري تليبيري لارمي تليبيري اكو قال يبغانا يبنوا الدوله القانون اي سون ليبر يا دي جوج تهضر دوك وصلنا بارتا كاينين الحراك حررنا انا انت دعيناني للتلفزيون اي باك الحراك حرركم علاش راكم تكملوا تتابعوا وفوزيتوليزي تو لي مويان باش تفشلوا الحراك سي كونتراديكتوار دوك اسمع دي حضر يقولون ما يفعلون وي مي يقولون ما لا يفعلون نو الحراك هذا يكمل سو ني با ان بروسي كي بو لاريتي هاس الخميس لو دوز نسا بروسي مبورقعة دير نون دوتر بروسي كريم طابو الى ان بروسي دي فا سيكس ان شاء الله دي فا ميركرودي الى ان اوتر بروسي كي لاتوندي قليعة سمير بالعربي وايض وايض يا ديزانونيم يا فرساوي اطاس لي ميليتون مازال يتنرتو هذه الحبوس الا قان ميليتي دبر باش دفغن ونكمل خاطر رسمي دفع لا ريفوليسيون حسن ودفي غير باسكو بوين الغشاء على الحبوس اتلحو لا ريفوليسيون لم كيبوين الغشاء على الحبوس صافي نقول لوبجيكتيفنا ماشي كان دفغني محبس ادفغني محبس وي مي لوبجيكتيف نا غاتكمل لا ريفوليسيون خاطر نيتني بوينا الحبوس ويجيب باش كل اربعة كل خميس نروح على سيدي محمد نترجو دينا نتغني سو فور تسنيد باش نتو ليسونسيال ثمور ثلاثة نداو القاع